جنکے نیا، یک ازتگیں آہوگے کہ رم ءِ تہا ات و درآمد ات۔ پادی گوشے کمے چہ زمین ءَ چست ات۔ یا و منی ہیال ءَ قد و بالاد، رنگ و دانگے و من ہچ گوشت نہ کنیں۔ ہما قطرہ و ساعتاں آئی ءِ زریں چمانی تہا بڈت و گار بوتاں۔ دل ءَ گو بدار پاداں مرد کہ نوں تو شت ئے، راست ہم ہمیش ءَ۔ من گلام و کمری زندی ہمائی ءِ گلام بوتوں۔ تیاب دپ ءِ سور چکیں ریکانی سرا تچک داتگ ات۔ منی یک کش ءَ یدارے کر ات و مشتگ و ترہمانی سرا۔ ہالو و نازینک جناں ہمے زرچم گوں وتی دزگواراں آسک و منی دیم پہ دیم ءَ نشتاں۔ درست سر و نیم سری جنک اتاں۔ درست نوک تیجاریں ماشی نال دستان ات و دپش یک کتگ و سوتے جنگا اتاں کہ میروز ءِ گلی سالے یکبرے رودی، جنکاں میروز نہ کشتا، بچکاں چانگال نہ وارتا۔ سوت ءِ جنگا پد درستاں وتی نیال تیاب ءِ چولانی ہمراہ داتاں، بیا چانگال باریں، بیا اے چانگال باریں۔ جنکاں توار پر جت۔ ہر کس کہ تیاب ءِ دپا کارا ہمانگو پر رتکاں۔ من دیم پہ دیما نشتگ و تیوگیں ندارگ ءَ چارگا اتوں۔ یک اناگہ ہما زرچمیں نگاہ پہ منا کپتاں۔ سد و سما چہ پیشتر بیگواہ اتوں۔ نوں منی ارواہ ہم منا دروتگ ءَ پادگران بوت، پہ ہما زرچم ءَ شت۔ ہمے زرچم ءَ چہ وتا کستریں جنکے ءَ گوں ہلوت کت و چیزے دات و منی نیمگ ءَ دستی ٹال کت۔ ہمے کستریں جنک پہ من اتک۔ اے آکوت ءَ داتا۔ آکوت؟ من صد رند ءَ دل ءِ تہا آئی ءِ نام گپت۔ اے زرچم ءِ نام آکوت ایں بزاں؟ سو نامدا، ہزار نامدا وتی نام ءِ وڑا ایں، ماشاءاللہ۔ منی گویاک شت۔ من سنگ و سیاہی ءَ ہمے چانگال زرت، دپا لبزے در نیاتک۔ سر پر نہ بوگا کہ تیوگیں زر ءِ جولانکیاں اے چمانی تہا چون جاگہ کتا کہ من انگہ دست و پاد جنگا اوں، وس کنے زمین ءَ پاد سر نہ باں۔ من ہما ریک پاد ءِ ورنا ءِ ہما سرشپی الہان گیر آیگا۔ من سرپد بوتوں کہ ہما شپی ریک پاد ءِ تہاری و رژنائی ءِ نیامجین ءَ منی چم کئی شوہاز ءَ بوتگاں و چمانی ارس ہلک پرچیا کپتگاں۔ وہدے تر و تاب ءَ دم برتگاں، منی دومی ننجا بزرگ ءِ بکار ءِ دیم ءِ ریک ءَ روچ تیاب ءِ کندی ءَ ایر بکگی ءَ و چیزکے یدار نوکی چہ زرا اتکگ ءَ۔ رے شپ ءِ دیم من جاہ سرتوں۔ اناگہ چہ پدی ءَ چڑکہ یے بوت، مردے اوشتوک ءَ۔ اڑے من ترا گوشیں، باز روچے من گندگا اوں کہ تو کائے ریک ءِ سرا نندے و نندے و پشت ءَ مان دئے و روئے۔ منی ہیال ءَ تو ایدی مردمے نہ ئے۔ بگو منی دروگ نہ آں۔ من ءَ و گپ ءَ وار نہ دئیگا آں۔ تو پکا راست گوشئے۔ من جواب ترینگ ءَ ساری گپی چانپے۔ من و زانت شپ ءِ دیم، ایدی شپ ءِ دیما کجا واک ءَ؟ تو کجے مردم ئے باریں؟ سوتکال ئے؟ من گوشت سوتکال ئے۔ تو بگو سوتکال ءِ ماڑی ءَ ہمینچک بگوش و بس۔ بلے ادا کجا داشتہ؟ اے دیم ءَ مسیت ءَ۔ من دست شہارت۔ تو ہم سکیں شپ ءِ دیمے ئے۔ انچو روچ ایں تو نہ گوشتہ کہ شپ ءِ دیم ءَ پکار ءِ سرے بجنیں۔ اے پکار کہ تو اے دیما نندوک ئے منی ئے۔ و گپ گپ ءِ تہا ما سک رتک و ریچ بوتاں۔ بن و بیا سوتکال ءَ چہ کمے پشت یک دمگے روتگی گوشاں۔ من ہمانگوری اوں۔ انچکیں لڑکے بوتگوں۔ نودان زان ءَ اتکگوں۔ گپے زانے؟ اصل ءَ منی ماتو ءَ منا درانڈیھ کنائینتہ۔ یک گونڈیں ہبرے ءَ من جگر پٹی کت و تراسی دات و گوشتی، بچا برو، وتا بیگواہ کن۔ اگاں گندے تئی پت ءَ حال بگی، تئی پوست ءَ چانٹ ءَ درنجی۔ من و ہمے کودکیں شپ ءِ دیم زمین گوشے پہ من رود بوت۔ من ءَ ترسگ ءَ ہمے واسطہ کہ منی پت ہست ہم ہمے وڑیں شپ ءِ دیمے۔ میتگ ءَ چہ کمے پسند یک کوان و قدیمی چارراہے ہست ءَ، چودا مدام کاروان گوست ءَ۔ من زبر دات، شپادی ءَ شت و ہما راہ ءَ نشت و کاروان وہدے گوست، من ہم ہمشانی پشت ءَ سرا جالات بوت و پدا من ءَ یات نہ کن کہ دیم ءِ کاروان کئی ءَ و شت و پشت ءِ کاروان ءَ چے پیما من ءَ چت۔ من کہ وہدے بود کو، من یک گدانی ءِ تہا اتوں۔ دو سے مردم منی سر ءِ بان ءَ نشتگ و منو منو کنگا۔ وہدے من ءَ چم پچی ءَ دیستی، شادہ ءِ شرط۔ شکریں پاکیں پروردگار، اسپیت ریشیں کماشے ءَ گو، تو گونڈل مارا دلپٹ کت و جگرو کتا۔ ابا تو کئے؟ تئی دگہ ہمراہ کجا شتگاں؟ تو روچے تو کپتگ ئے، مئے و سر پر نہ بو کہ ما چے بکنیں، اللہ ءِ شکرے کہ تو بود کو۔ ما تیوگیں قصہ آیانی دیما درشان کو کہ چوش و چے پیما من لوگا جگرتگ و من آہانی دیما نگد کت و گوشت کہ نوں من واتر نہ کنیں، اگاں شما منا دیما نہ برے گوں، گڑا منا ہمدا یلا کنیت و برویت۔ اشاں چہ منی حالا رحم ات، آرت و منا نرود رندانا یلہ کو۔ ہدا آہاں سبز کنات و من گوشیں ہدا سبز و آباد کنات ناہدا شمال شپ ءِ دیما کہ منی پت، مات، برات و خس و عزیز درا ہمے شپ ءِ دیم ءَ ناہدا شمال بوتا۔ اے مرد ءِ نیکیاں تاں من زندگ اوں در اتک نہ کنیں۔ و اگاں منی گردن ءَ بلوٹی ہمائی ئیگ ایں۔ اگاں بگوشی چاہے، من گوشیں راہے۔ مرداں مپت ءَ نہ گوشتہ کہ بمر پر آئی ءَ کہ مری پہ تو۔ اے پیریں مزن جگریں ناہدا شمال ءَ پہ منا شاباشیں۔ اگاں کسے پہ دگراں کاں گڑا ہمے مرد ءَ پہ منا کتہ۔ منا لاپ داتہ و جاگہی داتہ۔ گوں وتا گوں زرا برتی کار و کسبے ہیل دات و درستاں چہ مستریں گپ اشیں کہ وتی کستریں گوارا گوں منا سانگی دات و اے بکارا کہ مرچی تو دیمی نشتگ ئے و من لاپ گرگ و ورگاں و ہما نیکیں مرد ءِ برکتا۔ شمبے روتگی کہ شپ ءِ دیم کارچی ءَ مشہور ءَ، ہر وڑیں گپ و قصہ ءَ پر ءَ۔ ڈونگیں مردے ءَ، بلے عیبے مانیتی۔ سکیں پوتارے ءَ، بلے واجہ شر بے عیب ءَ نہ بی۔ اڑے شمال، ناہدا گپے ءَ سہی ئے؟ ناہدا ایسل ءَ گوں کوکار ءَ گوشت۔ وئے باریں ناہدا چی ئے؟ زاناں تو وتی کٹار ءَ دوشی اڑے سنگار ءَ سولی بلاہیں اڑنگی دیستا۔ اڑنگئی دیستا۔ وئے، ترا کیا گو باریں؟ بانگواہی ناہدا اولی حدار ارزوئے بیتا۔ پر کتا گندے بچکا۔ باقی سنگار پیداگاں پدیا۔ ابی گڑا گواک و تماشا ایں مرچی میدانی۔ ہما پیراری ئیں کرے مزنیں اڑنگہ گڈ۔ دیریں اڑنگہ نہ بیتہ ناہدا۔ شپ ءِ دیم ءِ بکار برزگ ءِ سرا۔ بکار ءِ کشا یک چار پادگی ات و چار پادگی ءِ کشا عمر جاوا ءِ ہوٹل ءَ۔ ناہدا شمال و ناہدا ایسل چہ نودرانزان ءِ کان کواس و دنیا دیستیں ناہداہان اتاں۔ پیسرا اتاں، بلے دوئیں مرد انگت ریدگ و محکم اتاں۔ سینگ اش پراہ و دست چو سنگا ڈڈ اتاں۔ زرا روگا نہ اتاں، بلے تیابے یلہ نہ کتگا۔ مدام دوئیناں بڈے بڈے ماہور آرتگا۔ روچ ءِ ٹکا بگر دانکہ اسر قضایا اشاں نشت و ماہور ساتک۔ لوٹائیں چاہ و کشت بیڑی و جت گپ۔ گپے چہ سندھا و گپے چہ ہندا، رنگ رنگی ئیں قصہ دوئیناں آرت۔ وتی سیل و سواد و جہان گردی، وتی سفر بوجیگے ءَ گوں اے پراہ پہناتیں تیاب ءَ سلے ولے بوگ، نہاریں توپان و شرتگاں بے وس بوگ، ڈونگانی دستاں دستگیر بوگ و تہار و لنجیں بندی جاہانی تہا دور دئیگ و وتی وش تبی و عشق و عاشقی ءِ قصہ و ہر وڑ و ہر پیمیں قصہ اشانی کرا ہست ءَ۔ دنیا ءِ ہر سرد و گرم اشاں چشتگ ات۔ بس ایوکا کمے دپا سرین، گڑا بنند و گوشدار۔ مردم نہ اتاں، پورئیں کتاب اتاں۔ ناہدا باریں تو گوں ہما زنگباری شیدیا گوں چون مان اتکئے؟ ہما قصہ بیار۔ ناہدا ایسل اناگہ شمال ءَ را جست کن۔ رے یلا دے ناہدا گپاں۔ آ دگہ دور و باری اتاں۔ پرچا کوانی یاتاں پرینے ڑے ایسل؟ آ وہدی جانا چیزے مانا، مجال نہا منی پنجگاں کسے تاب دات بکن۔ تو وت دیستہ۔ اے نالگیں اڑے ما مشت ءِ سرا دو ٹکر کتگاں۔ بصرہ ءَ ما گوں عرباں شرط بست و دست ما ٹیبل ءِ سرا ایر کو، کارچ دات و گوشت، اگاں کسے ءَ اے کارچ ءِ گوما منی دست بریں، من آئی ءَ 100 درہم دیاں۔ مارا زاناں زورے مانا آ وہداں۔ ترا ناہدا باور کن، ہما ناہدا الس کہ رندا سومالی ڈونگاں پلت و پدا کشت، آئی ءِ بوجیگ گلباد ءِ دورا وت و دیستگا۔ چنکسیں پتنینے ءَ منی و تئی وڑیں دو مردماں گلائش بکتیں، انگہ دست ءِ پرا نہ اتک۔ اڑے ترا باور کن، ہمے دور ما چار مردم ءَ پہ آما ءِ سرا برت۔ ہئے ہئے، کجام گپ ءَ مردم بکن؟ ہئوڑے شمال وعدہ گپتہ دوست۔ ایسل ءَ ناہدا شمال یلہ نہ کو، پدا ہما جست ءَ لگت و ناہدا ہما زنگباری ئیں شیدی ءِ گوما مڑگ ءِ قصہ نیارت۔ ہمے دمان ءَ لہتیں یاتدار زرا چہ اتک و سر بوت۔ تیاب ءِ دپ مور و مدگ ءَ۔ عمر جاوا منی کشا نشتگ و وتی کروس ءِ ہٹانی شما شماہت و آئی ءِ گلگاں سمارگا، بلے چمی زرے گب ءَ سک اتاں۔ من پاد اتک و دیم پہ ہما یدار ءَ شت۔ منی رسگا گوں دو یدار دگہ سر بو۔ یدار سولی ءَ جتگ و پر اتاں۔ مرچی میدانی چرنی تر ات۔ ہبری نہ اتاں۔ کوکار و بگر و بدار، کشا الگاشے رست۔ ایڑ کن رے، من ترا گوشاں ماہیگا۔ ناہدا گجرے دپا گجے ءَ جتگا و سنگوئے بیاراں گوں مان بستگ ات۔ سنگو ءَ یک پزوریں زولیگے گل ءِ تہا دست مان کتگا و اودا اوشتاتگا۔ من رے ترا گوشاں ایر کن ماہیگا۔ تئی دل توری در بئیت، من ایری نہ کنیں ماہیگا۔ سنگو ءَ مک ءَ مک جواب دا۔ بے وابی کابے زاناں تو کاٹتا؟ واجہانی وڑا کائے بے جست و پرسا ماہیگ ءِ گل ءِ تہا دستا مان کنے و پشتا مان دئے و روئے۔ ایر کن اڑے۔ گجر برانز گران ات۔ ما دگہ ہچ نزانیں، اے منی کاڑی ایں۔ مرے تو۔ گجر ءَ پہ سنگو ءَ لانکے آپ ءَ مان دات و اوشتات۔ ناہدا شمال و ناہدا ایسل ہم سر بوت۔ ہمے دمان ءَ اے گجر ناہدا چی یے زاناں؟ تو چو جوش و جلے پرچا کمبا؟ تو وت بگو ناہدا، اے کیور ءَ نہ جستے نہ پرسے، واکس شتر کتا ماہیگ چست کتا۔ گجر ءَ دپ پلہ کوشت و پریچ کت زا۔ اے گجر، اے گجر، اے ناہدا ابا، اے اڑنگا، اے اڑنگا و آمینے، آمین ءَ باروار ءَ ہچ و کچ پر نیست۔ کرگوش بہار ءَ چے چری؟ مسکین سنگو ءَ را یلا دئے، مئے یدار ءِ سرا بیا نا۔ دوستر کاں و چست کن اڑے۔ اے ناہدا گپے ءَ سہی ئے؟ ماڑی جن طلاق وارتا، جن طلاق۔ دانگے ہم کسے ءَ نہ دیاں۔ اگاں مری شر و زندگ بی، اے شادی ئیں بولڑی مزنیں جن طلاق وارے۔ اڑے تئی جن آشو ءِ بدلا منی جن نازاتون ءِ طلاق کپتگاں کہ منی پیمیں ڈوڈے۔ نی تو وش ئے نا تئی جنا؟ عمر جاوا دو ہمی سوبا گجر ءِ ناشری ءِ سرا شعرے پر بستگا کہ وتی زال و مات و گواری کتگ ات۔